آزاد نظم، تنها سجاد شورو. زندگي زهر اسان جي تو بن جانا، زندگي زهر اسان جي تو بن جانا، جيون کنڊرات حويلي تو بن جانا. ڳوٺ جي هر گهٽي اداس لڳي پئي، ڄڻ ته صحرائن ۾ واري اڏري پئي. بند ڪمرو، سانت جون سرگوسيون، اداسي جا منظر ۽ بيوسي جو عالم. بيوس نيڻ جڏهن تنهنجي تصوير کي چمڻ جي جرئت ڪئي ته من ۾ هزارين هلچل مچائي ڇڏي جانا. هاڻي ته هلي آ وري نئين سال به شروعات ڪئي آ ۽ جذبن من اندر جوت به جلائي آهي. الائي ڇو اڪثر خيال ايندو آهي. جڏهن گهر جي ڪمري ۾ در دريون بند هونديون آهن تون مون کي سڏ ڪري سڏيندي آهين سجاد او سجاد من جاتي پائي ڏس ته مان توکان ڏور ڪٿي آهيان من اندر هردم موجود هوندي آهيان. جڏهن اهي تنهنجا غائبانا لفظ ٻڌي من کي اهڙو ته قرار مليو جو جيئڻ جو شوق ٿي پيو. ڇاڪاڻ ته من ۾ هزارين هلچلون ختم ٿي پيون. افسوس اي جانان اهو منهنجو خيال سچ ثابت ٿي پوي ۽ زندگي ۾ نواڻ اچي پوي، زندگي بچي پوي. ها جانان مون کي اها به خبر آهي ته جيڪو به هن دنيا مان هليو ويندو آ وري ٻيهر واپس ڪين ورندو آ، صرف ان جون يادون ساڻ هونديون آهن. پيون جيء کي ڏارينديون آهن، پيون جيء کي ڏيارينديون آهن، ها جانا پيون جيء کي ڏارينديون آهن. تنها سجاد شو.